بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مہرواناں، شما چارگ ءَ اتاں گوادر سٹی نیوز ءِ ساعت ءَ دیوان شنگ ءُ تالانیں اسپیشل رپورٹس۔ اسپیشل رپورٹس مئے ہاسیں ہاسیں وہدے پروگرام بینت گڑا اسپیشل رپورٹ ءِ ہمراہی ءَ ما پروگرام ءَ شمئے دیما کاریں۔ مرچی ما اے ساعت ءَ اوشتاتگیں، اے روڈ کہ روگ ءَ ایں، اے روڈ کہ استیں گوادر ءَ چی ایران ءَ تک روگ ءَ ایں۔ او ایشی ءَ کنیکٹ بیگ ءَ ایں، کسانیں کسانیں علاقانی ہمراہی ءَ جیونی ہم کنیکٹ بیگ ءَ ایں۔ مہرواناں، دنیا ءِ تہا ہر ہما علاقہ کہ آئی ءَ را انٹرنیشنل بارڈرے ٹچ بکن یا کہ آئی ءِ کش ءُ کراں دریائے بہ بیتیں، گڑا آ علاقہ ءِ مردم کدی شدیگ، کدی تنگ دست، کدی نان ءِ واسطہ پریشان نہ بنتیں۔ بلے چتو پریشان نہ باں؟ اے واسطہ پریشان نہ باں کہ انٹرنیشنل بارڈر ءُ دریا کدی وتی کش ءُ کر ءِ مہلوک ءَ پہ نان ءُ شبین ءَ محتاج نہ کنتیں۔ بلے ہمے کاروبار، بزنس وہدے حرص ءُ اڑک ءِ بنیاد ءَ بہ بیتیں، گڑا ہمے حرص ءُ اڑک انسانی جان ءَ ہم ورگ ءَ آسرا نہ کنتیں۔ مئے کرا ہمے وڑ بیگ ایں۔ انی اے ساعت ءَ ایران ءَ چی کنٹانی ہور ءِ ذریعہ ءَ تیل ءِ کاروبار انتہائی عروج ءِ گونا بیگ ءَ ایں۔ بلے بیا کہ ہمے انتہائی عروج ءِ ہمراہی ءَ ادا غیر ذمہ داری بھی بیگ ءَ ایں، ادا حرص بھی بیگ ءَ ایں، ادا اڑکا بھی بیگ ءَ ایں۔ ہمے حرص ءُ اڑک ءُ غیر ذمہ داری ءِ بنیاد ءَ مہلوکانی جان ہم نقصان بیگ ءَ ایں، مال ہم نقصان بیگ ءَ ایں۔ نی ہمے بابت ءَ مرچی ما اے رپورٹ ءَ بنائینگ ءَ ایں۔ اے رپورٹ ءِ ہمراہی ءَ ما کوشش کنیں ہمے کسانیں کسانیں علاقہ کہ مین روڈ ءَ گوں ٹچ کنگ ءَ آیاں، اے علاقہ ءِ مردماں گوں گپ ءُ تران کنیں کہ آیا آ اے کاروبار ءَ چی مطمئن آں یا آیانی مردم سیف آں، محفوظ آں، آیانی جان، آیانی جانور درست محفوظ آں۔ ایشی ءَ چی ابید اگر کسے محفوظ نہ ایں گڑا انتظامیہ اے حوالے ءَ چونیں اقدامات کنگ ءَ ایں۔ مئے ہمراہ بیت، مئے دیوان ءَ چارگ کنیں تاکہ آخری ءَ، بلے ما شمارا اے گوشگ لوٹاں کہ انگت ءَ کسی ءَ مئے اے چینل گوادر سٹی نیوز سبسکرائب نہ کتا، گڑا مئے چینل ءَ ضرور سبسکرائب بکنتا، مئے چینل ءَ لائک بکنے، وتی دوست ءُ دوزواں شیئر بکنے، مئے ہمراہ بیتا۔ جی مہرواناں، پلیری عبدالرحیم بازار ءَ ما موجود ایں۔ مئے کرا اے سنگتے بھی موجود ایں۔ بیا کہ ما ادا اے واسطہ اتکگیں پلیری ءَ کہ اے بازار مین روڈ ءِ دپا ایں۔ اے مین روڈ کہ استیں گوادر ٹو ایران ءَ کنیکٹ کنگ ءَ ایں، مین روڈ ءِ دپا ایں۔ تو اے بازار ءِ مردم یا ایشی ءَ چی ابید ہمے ٹائپ ءِ دگہ بازار ہستاں کہ اے مین روڈ ءِ دپا ایں، تو آ متاثر آں۔ آیاں مالی نقصان بیگ ءَ ایں، آیانی جانور، پس، گوک، اشتر یا چک محفوظ نہ آں۔ پمیشکا ما اے بازار کنیکٹ کتگ، ما ادے مردماں گوں گپ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگت، تو مارا بگو کہ اے کاروبار کہ چلگ ءَ ایں، کنٹانی اے ٹک ٹاک ادا کہ استیں بزنس بیگ ءَ ایں، بلے بیا کہ شما ایشی بارے شما چی گوشے؟ شما بازار دا مین روڈ ءِ دپا ایں، ایکسیڈنٹانی خطرہ ہستاں، شمارا کدی وڑیں نقصانانی دیمپانی بیتا؟ باز نقصان دیمپانی ما کتا، ما مالی نقصان بھی وارتا، ما جانی نقصان بھی وارتا، و باز نقصان اے روڈا مارا داتا۔ اچھا، شما مطلب ایش کہ استیں مالی نقصان ادا چونی بینتے کہ شما ادا مال گوزنتے؟ جی ہاں۔ او جانی نقصان چہ ٹائپ بیتگا؟ جانی نقصان پیسری کسے تو یل دے، انی ہمیں عیدا دو سہ روچ پیسر کہ لہتے مردم ہمدا گوزگا، مثلاً بس ءَ سوار بیگا، ہمے جاگہ کہ نی من تو اوشتاتگیں، ہمے جاگہ بس ءَ سوار بیگا اتگا، پشتا چہ پک اپ گاڑی ءَ گونڈو ءَ چست کتگ ءُ شتا۔ گونڈو ہمے جاہ پہ جاہ، گونڈو ادا چہ ما برتا جے ڈی اسپتال ءَ، ٹھیک۔ جے ڈی اسپتال ءَ گونڈو ءَ وت ساہ داتا۔ ٹھیک ہے۔ او ہما گاڑی والا مستریں دکھ اشیں درد مارا اے گپے گیں کہ مارا جناں او رواں، نہ اوشتاں، او مئے حال پرسی ءَ ہم تک نہ کناں۔ کہ ما بھئی جتا، بلے ما بوشتاں تاکہ ہمے مردم اگاں ہیلپے لوٹی، ما ہیلپا بکناں، ٹھیک۔ اگاں جاگہ برگ لوٹی، ما جاگہ ببراں سر بکناں، او انچو بجنو بس برو۔ ٹھیک۔ نہ جستے، نہ پرسے، چچو انچو پس مئے جتا شتگاں۔ چو آ نیمہ ہوں مئے بازارے، اے نیمہ ہوں مئے بازارے، ٹھیک۔ روڈ بچا چو گوزگا ایں۔ کدی زالبولے در کئے آ بازارا روتیں، کدی آ بازار زالبولے در کئے اے بازارا روتیں۔ اے کمو پک اپ گاڑی والا ایں، کمو تی حیال گور کنگ لوٹی کہ بھئی ادا بازارے، ادا ما کمو کے پادا وتی گپ بریکا بکنیں۔ اے یعنی کہ پلیری مین روڈ ایں، یک نیمہ بارڈر رو، دومی نیمہ کنٹانی و جیونی ءَ روتے نا۔ بلے مئے نزدیک گڑا نہ کہ دا مثال کے طور پر لیویز چیک پوسٹ یا نہ کہ پولیس ہستے، صرف چٹی ءَ یک چیک پوسٹ ہستے کہ آ کوسٹ گارڈ ہے، آئی ءَ چہ آنے مجانی یا جاگہ کنت، اودا جو ہستے یک لیویز چیک پوسٹ ہستے۔ و اے نیمگا جیونی جو ہستے زیرو پوائنٹ ءَ یک ایف سی چیک پوسٹ ہستے۔ بلے اے چیک پوسٹ ہستاں، بلے اے گاڑی کہ روگا اشانی جو ہستیں طریقہ کار، اشاں گوں ہچ وڑا کنٹرول نہ بیگا آیاں۔ منی گوں ضلع انتظامیہ دستبندی ہمیش انت تو کم سے کم اے بلائیں روڈ اے بارڈر ءَ روگ ءَ ادا یک انچیں طریقہ کارے بکن، موٹروے پولیس بہ بی یا کہ جو ہستیں ہما ٹریفک پولیس بہ بی، چنی یک نظامے کم سے کم اے ایریا ءِ تہا تو قائم بکن تاکہ اے شری سرا کاروبار بھی مردم بکنن اور جو ہستیں مردمانی جان اور مالی نقصان ہم برکیت نا۔ ما اے بارے گوشیں کہ ادا اسپیڈ گاڑیانی سک تیز ہیں۔ او پدا ادا پیچے ہستیں، پیچ سک خطرناکیں پیچے نا۔ اچھا۔ خطرناکیں پیچے، پدا ادا ٹریفک پولیس ہیں، ہچ چی نیستیں۔ اچھا۔ او کردار ادا نیستیں ہچ۔ اچھا۔ او ما انتظامیہ کو ہمیں اپیل کنگ لوٹیں کہ باید ادا ٹریفک پولیس بیاری۔ او ادا مئے جانی نقصان ہستاں و مالی نقصان ہستاں۔ مالی نقصان وا یکو ہستاں، بلے جانی نقصان ہستاں۔ انی یا روچے مئے گونڈوے گاڑی یا جتا، گاڑی تتکا شتا، گاڑی گرگ نہ بیتا، بلے ہمیں مسئلہ یکو ہستاں ادے۔ جی مہرباناں، ما اوشتاتگیں، ادا مئے کرا ڈرائیور موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ما جستیں شمارا کہ انی اے تیل ءِ کاروبار شروع بیتا، چونیا اے روڈ ءَ ایکسیڈنٹ سک باز کم بیتا نا، جی ہاں۔ تو تیل ءِ کاروبار شروع بیتا، ایکسیڈنٹ سک باز بیگ ءَ۔ تو وجہ چی بیت کت کناں، پرچہ ایکسیڈنٹ بیگ ءَ، جانی نقصان باز بیگ ءَ؟ لاپرواہی وجہ۔ لاپرواہی۔ جی ہاں۔ کئے لاپرواہی کنگ ءَ؟ ڈرائیور کنگ ءَ، دگہ کئے کنگ ءَ؟ ڈرائیور لاپرواہی کنگ ءَ۔ جی ہاں۔ ایشی لاپرواہی ءِ وجہ چی؟ ایشاں پیسہ باز رسگ ءَ یا ایشاں ٹرپ ءِ مسئلہ، چی مسئلہ؟ مسئلہ ہمیشہ ہر کسی منی ٹرپ بہ لگے۔ اچھا، منی ٹرپ بہ لگے۔ بہ لگے ہو۔ ٹرپ بہ لگے۔ جی ہاں۔ ما اشکتا کسے اے چو لاتے کسان عمرے نوجوان ہستن کہ آ ڈرائیونگ لائسنس بھی نہیں، او پکا ڈرائیور نے، واقعی ہستن؟ ہاں، صحیح ہے، حقیقت ہے۔ حقیقت ہے۔ جی ہاں۔ مطلب انچیں ڈرائیور ہاں، ہستن کہ ہستن، نہ لائسنس، نہ گاڑی چلائینگ زانا، ہاں۔ بس گاڑی گونا رواں۔ گیشتر مسئلہ ہمیں چیا چا پیدا بی نا، باید کہ یہ چیزا انتظامیہ بکاں۔ باز انچیں ڈرائیور سوشل میڈیا یا ما چارتا ڈرائیور کسے نشہ آوریں چیز استعمال کنا، واقعی یہ وڑی چیز بھی ہستا؟ ہستیں سر، ہستیں بالکل۔ اچھا، ہستیں۔ نشہ آوریں چیز بھی استعمال کنا؟ ہستیں، راہ درو ہرچی چلگا ہیں۔ ہرچی چلگا ہیں۔ ہاں، ادا۔ تو کلینڈری ہے، ڈرائیوری ہے؟ ڈرائیوری ہیں۔ ڈرائیوری ہے۔ مردم گوشگا کہ استیں گیشتر ڈرائیور غیر ذمہ داران ڈرائیونگ کنگا، واقعی انچو بھی؟ اناں، غیر ذمہ داریں ڈرائیور دنے چو بلکیں بھی بیت کت کاں، ہاؤ۔ بلے پہلے گپ ہمشیں کہ روڈ کسانے، ہاؤ۔ ہمیں واسطہ اوورٹیک چیز سسٹم، ہاؤ۔ ہمیں چیز واسطہ ہی بیگیں۔ مطلب اوورٹیک شما کنے نہ کنے؟ اوورٹیک کنے، لازم اوورٹیک کنے کنے۔ کی ہر چوڑی کنے کی۔ ہر چوڑ اوورٹیک کنے کی۔ کنے کی ہر چوڑا۔ تو اوورٹیک مطلب اش کہ استیں اے گاڑیانی وزن سک باز ہیں، 10 ڈرم بشا لڈتا، نو ڈرم لڈتا، تو اوورٹیک خطرہ بیت کت نہ کاں؟ بیت کت کاں۔ مطلب اوورٹیک شنے وجہ ہیں، ایکسیڈنٹ وجہ بیت کت کنتے۔ بیت کت کنتے۔ اگر تو دگہ یکے مجنے مطلب وتا دور دات کت کنے۔ وتا دور دات کت کنے۔ ہاں۔ تئی عمر چنچو بیت کت کن؟ منی 18 سال بی۔ 18 سال۔ شناس کارڈ؟ شناس کارڈ۔ شناس کارڈ نیست نا؟ نیست۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو ڈرائیوری ہے، کلینڈری ہے؟ ڈرائیوری ہیں۔ ڈرائیوری ہے۔ اچھا، اے روڈ کہ ہر روچ ایکسیڈنٹ بیگیں، مردمانی جان ضائع بیگیں، شی وجہ چی بیت کہ پرچہ بیگیں؟ وجہ تیز رواں، اسپیڈ رواں۔ اسپیڈ رواں۔ ہاں۔ اچھا، اوورٹیک بھی کننتے؟ اوورٹیک رانگا کنا۔ اچھا، رایا اوورٹیک بھی کننتے۔ باز مردم ما دیتا گوشی کہ استیں، گاڑی روگیں، گاڑی تو کہ ڈرنک بھی کنا، یہ وڑی چیز بھی استیں؟ آؤ۔ تو چی گوشگ لوٹے کیسے، چی بکننتے کیسے ایکسیڈنٹ کم بہ بی، چی بہ بی؟ اے، آستہ برواں۔ دگہ مانا ایکسیڈنٹ کہ باں، ہاؤ۔ اے اوورٹیک کنگا چہ ایکسیڈنٹ بنا۔ ایکسیڈنٹ۔ گاڑی اسپیڈ روگا نا۔ اسپیڈ روگا ہے۔ مطلب چلے، کہ ڈرائیور غیر ذمہ داری کنگا۔ اگر اسپیڈ کم بہ بی نا۔ ہاؤ، ہاؤ۔ ہاؤ، تقدیر بلکہ زانا گنا بی، بلے اسپیڈ کم بہ بی نا، انچو ایکسیڈنٹ نہ بی۔ وجہ ہمشیں کہ یہ انی مرچی باندات ڈرائیور درو انی نا، یہ مئے لیسن، یہ ڈرائیوران پیداش، یہ لیسن گندے، ہاں۔ یہ ڈرائیوران پیداش سمجھا بیتے۔ ہاں، ہاں۔ یہ ڈرائیور مرچی گوننگو منا باندا سکی ڈرائیور ہیں، ایک ادا ایک چکی تے ادا ایر کا ادا۔ ہاں۔ 160 ایر کا۔ 160۔ او یہ وڑ چی کلی؟ ہاں۔ ہچ نہیں لی نا۔ ہاں، ہاں۔ سمجھا بیتے؟ نی ہمیں ڈولا چے، ہمیں ایکسیڈنٹ بیگیں۔ اچھا۔ اوورٹیک جا۔ مثال کر جا گاڑی اوورٹیک کے دیما جا، آ دیما جا، نظر گاڑی آئے گی، دیما دے گاڑی آئے گی تو ایکسیڈنٹ کنے نا۔ شریں ڈرائیور پشتا کپتا، من درو نوکیں ڈرائیور نا بچے کن درد کن ڈرائیور انگا اسپیڈ جنا۔ یہ گاڑی کے لوڈ چیر 160 آئے گی، یہ چی کلی۔ ہاں۔ ایشی بریک کو نداری، ہمشی وڑے کہ مان کہے گو نا۔ ہاں، ہاں۔ یا وتا کشی، یا آئی کشی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ باز انچیں کسانیں بچکاں، ینگاں، اے کہ استیں گوشی غیر ذمہ داری کناں، اے نشہ آور چیز بھی استعمال کناں، انچیں گونڈل ہستاں؟ نشہ، ہو کہ مرچی بیئر سائیڈا ایریں برابر وارتا سننے۔ ہاں۔ اے کارا ہوں کنا، سمجھے بیتے؟ ہاں۔ دگہ ٹرائی ہستے، آئی ہوں وراں۔ مرچی آ گوشی من انجو کناں، اے سی چالو ہیں، برابر ہیں، پورو لوگ آ نشتہ، اے روڈ آ روگے ہوں، اے کارا ہوں کن۔ گڑا سیٹھ پرچا کہ استیں، اے گونڈلاں، کسانیں گونڈواں، غیر ذمہ داریں ڈرائیوراں وتی گاڑی دیاں؟ سیٹھ بلے ڈرائیور نہیں، شریں ڈرائیور نہیں نا۔ اچھا۔ سمجھا بیتے ڈرائیور نرسی نہیں، گاڑی باز ہے، سیٹھ دو گاڑی، سہ گاڑی، سمجھا بیتے، آوشی ٹرپ بھی جانا، ہاں۔ یکی بعد دو، دو آ سہ، ہمیں ہو جائے چھے۔ مانی انتظام ایشے کہ روڈا مثال خیال بکن، اے دیم، آ دیم بچاری، چی بیگیں، چی بیگیں، اسپیڈ کم بکن۔ ٹھیک۔ مئے گپ ہمیشے۔ ٹھیک۔ جی مہرواناں، اش ات مئے دیوان کہ شما چارگا تے، ما مہلوک ءِ کرا بھی جست کتگا۔ اے مین روڈ ءِ سرا آبادی است تاں، ما آبادی والے مردماں بھی جست کتگا۔ آ ہمے کسیں گلہ کنگا اتاں کہ ادا مئے چک غیر محفوظاں، مئے دلوتاں غیر محفوظاں، ادا جنیں آدم غیر محفوظاں، ادا عام کسانیں گاڑی کہ استاں، موٹر سائیکل والا استاں، فیملی والا استاں، آ غیر محفوظاں۔ دیمترا اسکول کہ پچ بنتیں، اے بازار ءِ مردم اے روڈ ءَ پار کناں، آ بازار رواں، آ بازار ءِ مردم اے بازار ءَ کایاں، اے غیر محفوظاں۔ اے درائیں چیز غیر محفوظی ءِ سبب ہمے گاڑیانی اوور اسپیڈنگ ءِ۔ اوور اسپیڈنگ ءِ ہمراہی ءَ اشانی اوور لوڈ بھی استاں۔ اے اوور لوڈ ءِ ہمراہی ءَ اوور ٹریک بھی استاں۔ اوور ٹریک کہ کننتیں، گڑا اے گاڑی اشانی کنٹرول ءَ چہ در کاینتیں۔ اے گپ ما ڈرائیورانی کرا جست کتگ، ڈرائیوراں منتگا کہ مئے باز ڈرائیور نشہ آوریں چیز بھی استعمال کننتیں، مئے باز ڈرائیور ادا غیر ذمہ داران ڈرائیونگ کننتیں، مئے باز ڈرائیور کہ شما دیتگا کم عمریں، مطلب اشیں ڈرائیوراں کہ آ ڈرائیونگ ءِ قد ءَ بھی نیاں، بالغ بھی نیاں۔ او اے روڈ ءِ سرا کہ استیں ما دیتگا چیک پوسٹ بھی است تاں، ما شمارا پیش داریں، چیک پوسٹ بھی است تاں، لیویز چیک پوسٹ استیں، بگندے ہائی وے پولیس چیک پوسٹ بھی استاں۔ تو انتظامیہ اے چیک پوسٹانی، اے درائیں مہلوکانی یا سوشل مردمانی، سیاسی مردمانی درستانی ذمہ واری بنی کہ اے بارے ءَ غور بکناں۔ کاروبار بیگیں باز بہترین ایں، مردم ترقی کنگیں باز بہترین ایں، مردم آباد بیگیں باز بہترین ایں، بلے کاروبار چش مبی کہ منا ترا بپلکی، انسانی جانا ضائع بکن۔ نی من شانوز شاہ ءَ گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بیتاں، وتی چک چوریگانی، وتی سیاد و وارثانی، خاص کر ڈرائیور وتی سک باز حیال ءَ بدارے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ پاتے۔